السلام عليكم ورحمه الله وبركاته اصحاب تقاليد سو دوالا ملول باد جوجتين وحان جوجنا ايلا شبيها بنانكده ما نغه دهر دنا وحا نغه سارن دغمده كخدا دنا عن وحا نغه سارن اسلا كخدي لا واه دنا ها دنا عن ايلاش معنا توسكينا دغمده ايلاش ليره ها هي ايلاش ديغانك ايلاش بيها دغمده اي افغوي لا فول ميا افغوي نو استكتي لاكي وي واستكنا مركز اصحابته وحان جوجنا toban boos oo raqiis ah oo deegaanka u dhow oo dhinacna ka hada ka saaran dhinacna eelash biya ka saaran waan deewada toban boos oo meexo abdulkad walaal filta bagunsho bagunsho ma waxaan la joogo walaalkeena la joogo dhulkan markii la milkiilaha dhulkan la joogo tobanka boos iyo waxaanu micneena in qiimaha la gado inta magaalada noo jirta bis soo dhow saab waadaway ay asxaabta xusheeg asxaabta xusheeg ah 10 kan boos sun day helaan ay meel nadiif ah gudna aanahay dalcad taagin aanahay oo taagin oo arkuna ba ay tubada biyahana boot kan u marto safiican marto eelkii kaasa ay eelkii abaa kaasa kan waxa xusheega ana waxa la afar kan ma tahay alki boos hadii waxa la hayo ay mudan saytay maadana diyaar waa kaasa laga hadlaa marka soo diyaar garowaan maalkay diyaar soo noqonayna anoo yimaadeen safiican taban kan boos waxa waa taban boos oo waxba kii ma yeen dadka macnaa waxa isla yeeyaa ma wax kii ma la maana kii hafsa milkiilihi aniga sir maadeen ana ninka adeerkii aragay oo gaarig wada safiican kii goofka aniga idaaga waa jooga maashaallah kii kii qalwa fahamt safiican marka meeq amal inoo jirta xogo eelash biya eelash biya eelash biya waa joogta waa joog macnaa waxa uu leeyahay laamiga amal laamiga wuxuu ku jiraa waxa la hayaa hal kilometer ku jiraa اوكي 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 اصحابتا وحربنا هذا بوقا كسر حبحني تمن كان بوس وفنتي بركنت شو هرت عبد كذا صح وحده وحنا جبتها حل كيلومتر عيلة شوية أنا لامي لك عيلة شو بتجمع لامي مرك المسوق مش الواجب تصير نو شيء لنا عنو حنا قدرتوا سيبين dina aanu waxa naga jirto ee degmada ka xil gaar aan xaafada rawd marka xarfna ha diyaar way marka xaafada waxa leena asxaabta laga faa'iideysto afraafur kun way waan qiimo jaban yahay deegaanka oo ku soo socda intana xeerkiya ku yaalo aabihi wixii dhan waa ku socdaa dhulkaad fiid inta badan waxa waaye taban kan boos marka laga raa waxaan kale waa gadan yihiin dadna beec u yihiin dadna beec ma waxa ay markankii kooflaha waaye gacanta koowaad aanu qiyay hadii waa laga daalno gacanta ku waan qiyay soo sac marka dhulkan kan afiirnaa marka dhulka waa adaan iska lama ho waa adaan iska laakiin abtu dadka dhinaca wax kuna ho kuni ma fayn qayli adigu la hayaa jo adigu iska dhaxlay ah abil ka saabu kuna qabil ka saabu wari hawaan mariixaan wax kasta oo dhulka inta asal laga raba laakiin ninka wax ma kalanaya asyadani sawirka boosato ah ma ka jira laakiin cid kasta in dhulku la hataa loo baahan yahay maasha اصحابتي وحاجة جنا حدا حوجا حق صباح نتبقى بوس بوس كلنا تجنا مرك عيل كيل وهكذا عيلش بيها هني سين كده ردنا عصنا جها إن عن عيلش بيها هواي إن عن الدقمة كحد وهرتيني وحن لنا اهي ميا روز في انا مركو حنا لينا هاي اصحابتها لسي شير غري موقال كان غارسيو
وحي فافاين يعني ديار واي نول رخيصة واي ما يا ما يكون وديقان كانوا تقولوا هون أفر أفر كله بركو سودو واي صباح معاي زين بركو على اللي أنا هاي أصحابتا بيرول بايجو تيبو خلق على شارك رأي أصحاب الكلام كارسو شنطة بركو حالة الأصحابي ومستين بيرول بايجو تيبو خلق على شارك رأي أصحاب الكلام كارسو نوكا نول رخيصة في مجمع واي حتى ما أقول مستقبل وحدو يا مستقبل كيس مرفوع علينا وقدم بنت محل السكرتة سلك أحد يلهوا لنا لنا عن عيلة معنا توس كينا دكمة عيلة شليرة هي عيلة شديقة عيلة شبيها دكمة هي أبقوي لا فول ميا أبقوي نو استكتي لكن مركز عبته وحين جونا توم بوس أو رخيص أو رديقان كله أو دنا عن كحل كسارة دنا عن عيلة شبيها كسارة وعن الدول توم بوس أو ميخو عبدكم بركون شو مو وحنا لجوا ولكن أنا لجوا كان بركلا بالكيلة نقول كان لجوا طبعا كباص وحنا معنينا يقيمة على كذا أنتم قالوا إنه وجهت بس صدوا صعب ودواي أي أصحاب تعوشك أصحاب تعوشك أر طبعا كان باص ديها لان على مال نظيفة قدنا عن هاي بل عاد تاجن عن تاجن واركونا با أي تبغى تبيها نبوت خل مرتوا صحيح مرتوا عيلك يا كاسة عيلك يا بابا كم حال شيء أنا على أفر أنا ما أدري هاي ألكي بوس ألكي بوس أدي على هاي أو إيه ممكن سويت ماذا لي ديار وها كاسو اللي قال لها كاسو ديار قروه أنا مالك ديار صار نقلنا هنو يباجين سف يعني طبعا كم بوس بحواي طبعا بوس أو ما بكي يباجين ما بكي بمعنى نتكلم كم على بعيش ليه ما وحكي ما لا ما نحسه بالكيلي أنا يصير ماذا أنا نك على غير كيرا لك ما قارب وقت سف يعني بالكيلي قف أنا إذا الوجه تمنك مرك مرسك ولا خاله ها مسه هل هل لو كذا كذا ما سيرتين هل هل وكذا كذا الله ملهم وكذا كذا تحت وكذا كذا شو وكذا كذا سبيان هذا الخج مال ربو جيد تس على شان تسمع هل مر يعقوب عاد تستا علش علش تسوى تعي حافلة سنت علش بناك هذا لو بناك علش عليه سينك بيروع سنت صدق أوكي هذا عل كثيري و بوت كان مرتبية. بيا بوت كان مرتبية. أوكي. هل كنت واقع هل كسر وحواء سكر؟ هل حافظ كويال؟ هيري هيري. هيري ملا. نور معنا ملا.